چھٹا کلمہ چھٹا کلمہ رد کفر رد کفر رد کفر مانے رد کفر مانے کفر مٹانا کفر مٹانا اللہم اللہم انی انی اعوذ بک اعوذ بک من ان اشرک من ان اشرک بک بک شیئا شیئا وانا وانا اعلم به اعلم به واستغفرک واستغفرک لما لما لا اعلم لا اعلم به به تبت تبت عنہ عنہ وتبرأت وتبرأت من الکفر من الكفر والشرک والشرك والکذب والكذب والغیبت والغیبت والبدعت والبدعت والنمیمت والنمیمت والفواحش والفواحش والبہتان والبہتان والمعاصی والمعاصی کلها كلها واسلمت وأسلمت واقول وأقول لا الہ لا إله الا اللہ إلا الله محمد محمد رسول اللہ رسول الله صلی اللہ صلى الله علیہ عليه وآلہ وآله وسلم.